وعلیکم ملګری سرنګ شوسته بروبار خیر ده نن وی ان شاء الله میر دل مونږ سٹارټ کای د تنا نه لکه سبحان نه اونسا غیر پره پرین میر لکه تاغوزو تسمیه سره ویلی وا نن وی ان شاء الله مونږ سٹارټ کای شیب بای و مخشد تپسی ان شاء الله اعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم ثنا ثنا تشتو یی ثنا وی تعریف تا پدې لمونځ د پیلا حصہ چې دوه ثنا سبحانك اللهم نه اونسا د غیر وکرسا دغه تمشت سه ثناوی پردو شه په پښتې شه مې ته منا توګړه تعریف دغه تر شي دا لکه لمونځ مې سره د دې د عبادت تک نه او عبادت د هر مطلب د هر ټکی خپل مناوي د هر حصے خپل یو اهمیت وي نو سبحانك اللهم نه سٹارټ وکړي سبحانك پوکیت سبحانا سبحانا منا کئی پوک کا منا کئی کا چمیش سے چھاتا وی کنا لکا میش جزاک جزاک اللہ جزا اللہ پاک تو تا جزا دل جزا کا او چے کیشی بے شزینا طرف والا اشارہ نو دازے میش تو سے دے اللہ رب العزت تعریف کوی چے سبحانا کا پوکیے کا منا کئی تو اللہم اے اللہ اے اللہ پوکیے تو وا وا منا کئی اور لکھ اچھا تھا تو یہ کہنا چاہے داغا وہ داغا نو دسے تو اللہ تا وال ویل چھ یا اللہ رب العالمین پوکیے تو و بے ہم دی کا وہ وا منا کئی وہ بے ہم دی سرا بھی منا کئی سرا چھ دے چھ تشی سرے ہم ہم منا کئی دے تعریف سرے کا تو مطلب ز دے تو تعریف کو یا ساری تعریف ہے تیرے لیے ہے ٹول تعریف ہی نہ دے تو دے پر وہ بے ہم دی کا او حمد دے تولا را دا تعریف دے تولا را دا یزی تو تعریف بیاناو دا منا کا ویش ہے و تبارک اسمکا و بیا منا کا اسم منا کای اور پا پشتے شمیش دے سویدے چے و دا خیا و ایغن بات تو و بی حمدی کا دوویل چے و بی حمدی کا و دے حمد سرائی تا یعنی تعریف دے تولا را دا یزی تو حمد کاو حمد منا کای تعریف و تبارک و مبارک تا تبارک منا کای کنا مبارک و تبارک قسم کا اس دا قسم کا دا اسم کا لگا دا اسم کا کنا اسم پر بھی شے نوم تا وی و تبارک و مبارک تا اسم کا نوم دے تو و تو نوم ڈیر دے برکت والا دا تمہارا نام برکت والا ہے سبحانك اللهم اے اللہ پاک ہے تو و بحمدک اور میں تیری حمد کرتا ہوں اردو شے زکر تشہیز نہ کسندا سی چے پشتے لیا نہ پیش لیا دسے کسون بھی میشا روین کی چے آخا اردو پیش جی و تبارک اسم کا او دے برکت والا دا اور برکت والا ہے تیرا نام و تعالی و لوی دا بلند تعالی منا کئی اونچا یا اونچ و تعالی جد کا اور تیری شان جو ہے نا وہ بہت بلند ہے یا بہت اونچی ہے جد جد سے منا کئی بزرگی جد کا و تعالی و لوی دا و لویا دو جدو بزرگی دے تو کا منا کئی تو کا میں منا تو اکڑا و تعالی جدو کا و بلند دو یا لویا دو بزرگی دے تو اے تو شان چھ دا آ دیر بلند دا یعنی اللہ رب العزت دا شو اسے شک نشتا چھ دے ایک شان دیر لوی دا ولا الہ ولا ولا سو منا کئی و نشتا واو منا کئی و لا منا کئی نشتا پارا بیش ہے ولا الہ و نشتا الہی خدای نشتا غیر کا ات دسی تو یہ کنا چھ خدای نشتا دا مگر دے تو نسی و غیر منا کئی غیر کا دے تو یعنی دے تو دے غیر نہ بل خدای نشتا اے تو نہ سی و بل خدای نشتا اے لکہ دا غیر سو منا کئی کنا اے تو نہ سی و بل سک نشتا ولا الہ و نشتا الہی و نشتا خدای چمیش دے عبادت لائق یا چمیش عبادت یہ کئی غیر کا دے تو نہ سوا یعنی خدائی شتا دا تی خالی بل سے نشتا دا ولا الہ و نشتا الہی و نشتا خدائی غیر کا دے تو نہ سوا سبو انشاءاللہ بیا دا تعوذ تسمیہ لگا پو منشے پر منزو پو منشے سی کنا دا میں پرین میں سٹارٹ کڑاو او پرین میں مو ویلے چھے آغا سٹارٹ وخلی نن نا انشاءاللہ چھے کم کسون پو تیاوے سبو نا بیا دا خا یغو یار وائیے و دے خپل یار دوست کم تو سرا فرینڈز وی مختلف سوشل میڈیا پلیٹ فارمز وی پا اپن دے شیئر یا کیے نو انشاءاللہ تعوذ تسمیہ وی سبو بیا ریپیٹ کبھی ہوئے زکا چھے المنظر شخدہ مشتو سے تیرائی کنا وہ ایک نبات بے سورہ فاتحہ سٹارٹ کائی جزاکم اللہ